چھوڑݨا پئے ڳیوں۔ جیڑھی حالت بݨ ڳئی، اساں اوہ غیر ملکی، انگریز ساݙے اتے ٹھیک ہے۔ ہݨ ساݙے اتے انگریز ٹھیک ہے۔ اس حکومت نالوں تے انہاں لوکاں نالوں سانوں انگریز ٹھیک ہے۔ اساں جیڑھے ظلم دی چکی چ پسے رہے ہیں، اساں کتھوں کنوں پیسے تے ݙیوں؟ ساݙے ٻچے بکھے ٻیٹھن 10، 10 ݙینہاں دے۔ اے طریقہ کار ہے؟ تساں وکھری ٻانہہ چاڑھی، 4 لکھ تیݙی تنخواہ ہے، توں بجلی مفت تے سڑیندا پئے۔ ہیں؟ کیوں سڑیندا پئے؟ تساں بل ݙیو نا حکومت۔ کیوں نہیں وے ݙیندے؟ ساݙے اتے جبر کیتی آندے۔ جیڑھا میٹر پٹݨ آیا، میں پیا آہداں میں مرݨ کوں تیار ہاں۔ میں ٻچاں کوں کوہ ݙیساں نا۔ یعنی میں ݙسیندا ٻیٹھاں۔ میں بلے بخدا جیڑھا پولیس ہی آئی، میں ٻچاں کوں نال کوہ ݙیساں، آپ ہی نال کساں۔ طریقہ کار اساں ظلم دی چکی پسدے پئے ہیں۔ کوئی چھڑاوݨ والا نہیں ساݙا۔ ہاں؟ ہاں۔ اساں بے ہوش ہیں، ساݙے کول ٹکر کوئی نہیں، انہاں دی 100، 100 روپے یونٹ چاڑھی تے آپ مفت ٻیٹھے کھاندے۔ کیوں نہیں ٻولدے یار؟ ہاں؟ آپ ٹکر مفت ٻیٹھے کھاندے۔ پر تنخواہاں ہی گھندن، بجلیاں مفت سڑیندن، پیسے تنخواہاں تہانوں پیو